أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. ذلك بأنهم قوم لا يعقلون. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل. यहाँ पे लाम अलिफ है, नहीं ठहरेंगे, ठीक। وأن أكثركم فاسقون. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت. ومن لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت. من لعنه الله وغضب عليه
وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل أولئك شر مكانا وأضل عن سواء السبيل وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا बिह, यहाँ पे रुकेंगे तो बिह पढ़ेंगे। वल्लाहु अअलमु बिमा कानू यक्तुमून। वइज़ा जाऊकुम क़ालू आमन्ना वक़द दख़लू बिलकुफ़्रि वहुम क़द ख़रजू बिह वल्लाहु अअलमु बिमा कानू यक्तुमून। वतरा कसीरम मिनहुम युसारिऊन फिल इस्मि वल उद्वानि व अक्लिहिमुस्सुहत। वतरा कसीरम मिनहुम युसारिऊन फिल इस्मि वल उद्वान व अक्लिहिमुस्सुहत लबिअस मा कानू यअमलून। लबिअस मा कानू यअमलून। लौला यनहाहुमुर रब्बानिय्यून वल अहबारु अन क़ौलिहिमुल इस्म व अक्लिहिमुस्सुहत लबिअस मा कानू यसनऊन। लौला यनहाहुमुर रब्बानिय्यून वल अहबारु अन क़ौलिहिमुल इस्म व अक्लिहिमुस्सुहत लबिअस मा कानू यसनऊन। वक़ालतिल यहूदु यदुल्लाहि मग़लूला गुल्लत अयदीहिम वलुइनु बिमा क़ालू। गुल्लत अयदीहिम वलुइनु बिमा क़ालू। गुल्लत अयदीहिम वलुइनु बिमा क़ालू। बल यदाहु मबसूततान युन्फ़िक़ु कैफ़ यशा। बल यदाहु मबसूततान युन्फ़िक़ु कैफ़ यशा। वलयज़ीदन्न कसीरम मिनहुम मा उन्ज़िल इलैक मिन रब्बिक तुग़याना व कुफ़रा। वलयज़ीदन्न कसीरम मिनहुम मा उन्ज़िल इलैक वलयज़ीदन्न कसीरम मिनहुम मा उन्ज़िल इलैक मिन रब्बिक तुग़याना व कुफ़रा। वअल्क़यना बैनहुमुल अदावता वल बग़्ज़ाअ इला यौमिल क़ियामह। वअल्क़यना बैनहुमुल अदावता वल बग़्ज़ाअ इला यौमिल क़ियामह। कुल्लमा अवक़दू नारन लिल हर्बि अत्फ़अहा अल्लाहु व यस्अऊना फ़िल अर्दि फ़सादा।
كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين. والله لا يحب المفسدين. ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم. ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم. ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم. ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم. ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم. منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون. وكثير منهم ساء ما يعملون. وكثير منهم ساء ما يعملون. صدق الله العظيم.